اسين هن ملڪ کي پائي پائي جو محتاج بڻائي ڇڏينداسين. جيڪڏهن هن ملڪ جي پوري ملڪيت ميڙي ڏين نه تو به هي سودو سستو آهي، پر خير آئون توکان 25 ڪروڙ ڊالر وٺندس. 25 ڪروڙ ڊالر ٺيڪ آهي ڊن. ڊن. ته پوء اسان جو هي ڏي وٺ وارو پروگرام. 2 نومبر تي ڪينجهر ۾ ٿيندو. اوڪي چنگيز باء. ها هاڻ ايندو مزو. هاڻ هن ديس جي بهادر قوم جي رت جا درياء وهندا. هر طرف بربادي ئي بربادي هوندي. موت ئي موت هوندي. پيدا ڪرڻ وارو پريشان ٿي ويندو ته مان هي ڪهڙي مخلوق پيدا ڪئي آهي، ڇو ته منهنجي کوپڙي شيطان جي جهوپڙي آهي، شيطان جي جهوپڙي. اهڪ سائين بدمعاش وڏا اهڪ سائين تنهنجو نوڪر جاڳڻ هجي اهڪ سائين مون کان ليلامي جا ڪپڙا وٺي ويو هجي سائين اهو به پئسا نه ڏي اهڪ سائين مون مسڪين جو عرض هجي سائين مون کي پئسا وٺي ڏي سائين بدمعاش وڏا. جبل، جي باس. جبل هن جو ڇا ڪرڻ کپي؟ مان کي اجازت ملي وڃي ته مان انهي کي بوڇڙو ڪري گهر اماڻي ڇڏيان. منهنجو کوپڙي شيطان جي جهوپڙي آهي. بڪواس! اهي کي پئسا به اسان جا هجن وري ديکا به مون کي ملن. اڄ مان انهي ٽلو کي نه ڇڏي. اڄ مان انهي ڳوهه جي پٽ کان پنهنجا پئسا وٺي پوء وڃي. اهي کي ٽلو ٻاهر نڪرو کوتي جا پٽ. اڙي ابا او باگڙي. اڙي طوطي جا پٽ. جهرڪي ڇا ٿي اڙي وري اها چر چر شروع ڪئي ٿي ها. مان چوانء ٿو نڪر هتان نه ته ڪيانء متان هن جڙي ڪراڙ جي حوالي. واه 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 ايڪ پئسا به منهنجا هجن وري جڙي ڪراڙ جي حوالي به مون کي ڪرين. ايڪ ايڪ تون هجين منهنجا هنداڻن جا پئسا کائي وڃين. هڪ هو ٽلو هجي، منهنجو هيڏو سارو ونگو کائي ويو هجي، اهو به ٻلو هاڻي حويلي ۾ لڪيو ويٺو هجي. اي ڪي ڳالهه ٻڌ، تون ۽ ٽلو ٻئي سڃي جا پٽ هجو. اڙي باگڙي جا پٽ، لفظ نه ڪج. نه ته مان اهو پٽڪو لاهڻ کان به نه وڻندوسانء. اڙي اسين غريب ضرور آهيون پر لوسي نه آهيون. اهي ڪي تون لوسي هجين يا لپوسي هجين، بس مون کي منهنجا پئسا ڏي. اهي ڪي ٽيون ڏينهن هجي، يار مان ماني نه کاڌي هجي. سائين مون ماني نه کاڌي هجي. ڇو ڀلا اڙي او ڇڏ ڇورا اڙي اڙي ٽلو جي پاتل آ ڇورا ڇڏ اڙي نڀاڳا رٻڙ آ ڇڏ ڇو ڀلا يار ڪا ڳوهه هٿ ڪانه آئي ٿي ڇا. انگوٺو هٿ هجي. اسان غريب باگڙين جو گذارو ڳوهه تي هجي. اها ڀيڻ باگي ڪيجور به موڪلائي وئي هجي. اي ڪي يار مون کي منهنجا پئسا ڏي. پئسا ها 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 پٽ پئسا پئسا نه ها پئسا اڙي او باگڙي اڙي هو ڳوهه ٿي وڃي نه ڀاڳا اويا وٺ ڪجاڙي وارو وارو اويا اويا هل اوي اويا اويا. هل پنهل ڪيڏي موٽي هجي پٽيا. جڏي آ. انڌا ڇپ خور. اي سائين آيو مڙس پيسا وٺ. پٽ باگڙي توڙي نه ڪينجهر شهر جون سڄيون گهٽيون لتاڙي نه تڏهن به گوهه نه لڀي اٿئي. سائين هجي ته هٿ اچي نه. سائين امجد صاحب خير ته آهي ڀايو تون دٻي وانگر ڪيون اٿائو ڇو ڀلا ککرن کاڌو اٿو يا. اڙي بڪواس بند ڪر هل هتان. ڇا ڳالهه آهي امجد صاحب مان جڏهن کان هن حويلي ۾ آيو آهيان تنهنجي منهن جي مرڪ موڪلائي وئي آهي خير ته آهي نه. نه ڪامران اهڙي ته ڪا به ڳالهه ناهي تون ته منهنجو محسن آهين. ڀلا توکي ڏسي منهنجي منهن جي مرڪ ڇو ڇڏائي ويندي؟ بس زندگي ۾ ڪڏهن اهڙا ڊينگها رستا به اچي ويندا آهن، جنهن تي هلڻ وارا مسافر ڪڏهن مرڪي ته ڪڏهن وري ڳوڙها هاري لنگهي ويندا آهن. پر، پر، تون ته مون کي مرڪڻ جا مالها پارايا آهن. ڇڏ يار امجد اهي فضول ڳالهيون ۽ ٻڌ. خبر اٿئي هن مهيني جي 2 تاريخ تي منهنجي ۽ ريشم جي شادي آهي. اڇا. ته پوء مبارڪ هجئي دوست. خير مبارڪ امجد. مان توکي شادي جي باري ۾ ٻڌائڻ آيو هوس. يار مونکي ٿورو ڪم آ بازار مان ڪجهه خريداري ڪرڻي اٿم. Okay bye. زندگي جي سفر ۾ تنها رهجي اڄ وياسين. پنهنجي جي دلين تان اترجي اڄ وياسين. جاني جي نظرن ۾ اي جان ڪاغذ جي ٻيڙي هئاسين. سائين ٻيڙي ته ساگر ۾ لڙهي جي اڄ وياسين. اڄ وياسين. امجد، توکي خبر آهي منهنجي ۽ ڪامران جي شادي ٿي رهي آهي. اڄ مان ڏاڍي خوش آهيان. لڳي ٿو آسمان جي سون بڻجڻ وارا ستارا منهنجي ويجهو اچڻ وارا آهن. مان ايڏي خوش آهيان، ايڏي خوش آهيان جو مان بيان نه ٿي ڪري سگهان. امجد، تون مون کي مبارڪ نه ڏيندين؟ مبارڪ، مبارڪ ته تون مون کي ڏي منهنجي بربادي جي. محبت جي کجل ميت جي مبارڪ، منهنجي دل جي آباد گلشن کي ويران ڪرڻ جي مبارڪ. اڙي بي وفا، بي وفائي جي گندي ڍير تي بيهي منهنجي دل ۾ تير نه هڻ. مان پهرين ٽٽل دل آهيان، پهرين ٽٽل دل آهيان. امجد، امجد تون خوش ته آهين؟ منهنجي دل ۾ بي وفائي جا تير ٽنبي پڇي ٿي ته مان خوش آهيان. منهنجي زخمن تي لوڻ ٻرڪي پڇي ٿي ته مان خوش آهيان. منهنجي مرڪ جا موتي کسي پڇي ٿي ته خوش آهيان. مون کان خوشين جا خزانا وٺي ارمانن جو پهاڙ ڏيئي پڇي ٿي ته مان خوش آهيان. ها بي وفا مان خوش آهيان، مان خوش آهيان، ڏاڍو خوش آهيان بي وفا، ڏاڍو خوش آهيان. امجد، امجد مون کي معاف ڪجان. مان تنهنجي محبت جو مان نه رکي سگهيم امجد مان مجبور آهيان مان مجبور آهيان امجد مان بابا جي وچن ۽ منهنجي ورقن وڙهيل آهيان امجد مون کي معاف ڪجان.